Voilà, سلام les filles, كي راكم غايا؟ انا راني غايا الحمد لله. مرحبا بكم في nouvelle vidéo. اليوم la vidéo تاع اليوم تاع الريجيم اللي طلبتوا عليه بزاف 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 بزاف. Bon, دوك راهي 11، غادي نروح نشري، ماشي نشري، غادي نروح نبدل les baskets اللي شريتهم la dernière fois Puma، راكم عاقلين عليهم، واللي قلت لكم راجلي ما عجبوهش، وكاينه وحده abonnée تاني ما عجبوهاش. Alors نروح نبدلهم، نشوف واحد اخرين، لقيت واحد اخرين. ومن بعد ندخل نعطيكم ريجيم شا كنت ناكل باش نقص، parce que انا كي كنت enceinte زدت بقريب 30 كيلو، و دروك راني نوزن 74 73 كيلو. Voilà les filles، انا جيت ال magasin تاع Tommy la marque. Bon، كاين شي حاجة كبيره، كاين les t-shirts وكاع شابين، بصح غاليين. هذا يدير 34 euros، moi je trouve que c'est cher. هذا يدير 41 euros، c'est un polo. هذا يدير ما شفتش le prix تاعه. D'accord، كاين هادو les pulls، هذا يدير 69 اورو، غالي. Après c'est la marque، mais bon، quand même je trouve غالي، parce que des fois كنا نلقاوهم moins cher. Voilà، نوريلكم منا هاد ال veste manteau عجبني، بصح ما كاش le prix. شحال le prix؟ Y a pas le prix، ما كاش le prix. Voilà، sinon كاين هادو les pulls شابين تانيك، هادو قمايج aussi. Voilà ال pull، mais انا ما عجبونيش، شابين بصح voilà مش حتى لتم كيما يقول لك. Voilà، كاين هادو les polos، tout ça c'est pour femmes les filles، كاع تاع نسا. زعما كون جايين حاجة كبيرة تاع les soldes كيما مدايرين يديروا، ولا مدايرين ينقوا صوالح شابين باطل والله رخاص. Mais هادي عجبتني هاد la robe تانيك، بصح غاليه، دير 111 اورو، شابه بصح غاليه. وهنا رحنا ل Puma. Voilà les baskets pour les enfants، هادي دير 19 اورو، هادي يديروا 21,50، 21,50. هادي تانيك، هادي مديرينش le prix. Puma c'est joli pour une fille تانيك. هادو تاع مشتا، هادو تاع الصيف. Voilà، هادو تاع pour femme تانيك ماشي غاليين. بغاني نفوت بالخف parce que الغاشي كان، هادي 30 اورو، كانوا الغاشي مورايا، alors فيلميت بالخف. Voilà، يدير 17 اورو، 39 اورو 20، هادي دير 39، هي والكحله 39 اورو 20. La semaine dernière كي جيت كانوا moins chers، طلعوا منهم هاد الخطرة. Voilà les filles، راني عاود وليتكم. Ça y est، دخلت من Mark Avenue، راني في الدار. Bon، راجلي راه معايا، y a mon mari avec moi، je sais pas يبغي يهضر ولا لا، on va essayer. Bon، pour le régime، شنو كنت ناكل، parce que باش ندير لكم les recettes et tout ça، ça fait trop. الا كندير لكم les recettes نطيب كيف نطيب وكاع، غادي الفيديو تاع 2 heures. Alors غادي نقول لكم كيما هكا، ولا vraiment بغيتو vraiment vraiment ندير لكم فيديو غير تاع الطياب، قولوا لي ندير لكم، بصح normalement تعرفوا، parce que الطياب تاع الريجيم ماشي واعر، ساهل. Bon voilà، avant tout غادي نقول لكم ما شقاش وحده تكون زعما elle est un peu forte ولا ما شقاش تروح دير régime pour باش تعجب الناس. شوفي انت كيما كتحسي، الا كنتي سمينه وحاسه روحك غاية في la peau تاعك، قعدي سمينه. مش قاش parce que باش ترضي الناس ديري اللي ديري، الناس عمرك ما ترضيهم. وحده كي تكون bien في la peau، enfin elle se sent bien dans sa peau، même si elle est grosse، c'est pas grave. المهم هي كي تحس روحها، ما تحوش الناس كي يبغوها. Voilà. Bon، باش انا نقص كنت ندير ريجيم واعر بزاف، و même راجلي était pas d'accord parce que c'était trop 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 dur et j'ai perdu mes cheveux et tout ça. Bon، pas trop، mais شعري كان يطيح بزاف. كنت ناكل الصباح قهوة حليب مع sirop d'agave. Karim, s'il te plaît, tu peux aller me chercher sirop d'agave, s'il te plaît. Avec sirop d'agave et des biscuits. Donc, نوري لكم هادو هما les biscuits اللي كنت نشرب بهم قهوة الصباح. D'accord، ومن بعد على 12 كنت ناكل une escalope هكا بشوية زيت زيتون، لا ملح لا والو. وعلى 4 نشرب قهوة بالحليب بلا كاطو بلا والو. وفي الليل ناكل حوت، حوت اللي كان سردينه اللي كان حوت، مهم حوت، بصح ما تكثروش parce que c'est protéines، تكثروا منه يسمن. ميرسي. هذا هو ال sirop d'agave اللي قلت لكم عليه، هذا كيما السكر يسمن تانيك، بصح ماشي كاع كيما السكر. ديروا مغرف في القهوة تاعكم. وعلى 6 اللي تحبسوا. وتانيك باش تنقصوا يليق تاكلوا على 12 وتاكلوا على 7 عشية، ما تبقاش تاكلوا tard، parce que لو كان تاكلوا حتى 9 10 تاع الليل c'est pas bon. Ça fait dire le corps تخلي ال corps تاعكم il digère. Sinon il y a régime الاخر اللي تاع des gens normaux، parce que تاعي تاع المهابيل كيما تقول لك جيهان، ريجيم تاعي تاع المهابيل. Alors كيما قلت لكم، الصباح قهوة بالحليب et tout، كلش تبغي تشرب مع كاطو. وعلى 12 des légumes، haricots verts، épinards، bon haricots verts، لوبيا خضراء، épinards، السلق، سلاطه، كاع الخضرة اللي خضراء، فلفله كاع. شغل كي طيبوها ما ديروش الزيت بزاف والملح بزاف، parce que درتو الزيت والملح شغل ما درتو والو. ما تاكلوش بالخبز، surtout الخبز والكوكا وهذاك الشكل، il faut tout arrêter. وفي الليل تانيك خضره، تاني كيما قلت لكم haricots verts ولا شي تبغوا، voilà شكون شي يبغي سلاطه، هي il vaut mieux سلاطه في الليل، سلاطه مع حوت كيما قلت لكم، الحوت اللي كاين، السردينه اللي تجمعوا عليه، المهم الحوت. وكي تقلوا الحوت مش بقاش تقلوه في يوترو زيت، قلوه غير شغل شوه. وهي les légumes il vaut mieux واحد يديرها à la vapeur، c'est mieux، parce que مقلية وكاع ما يعني واحد اللي نجم ياكلها يديرها à la vapeur، ومن بعد تفوتوها غير في شوية توم هكا، شوية بصل، شوية توم، شوية زيت زيتون، شوية فلفل الكحل باش تعطي هذاك le goût، voilà. Sinon كاين واحد l'application، مش عارفه اللي تتمشى في البلاد ولا لا، بصح عندنا في فرنسا تتمشى. وراها لي راجلي، دوك نوريها لكم. عندها في ال portable تاعها، parce que عندي في ال portable بصح ما نجمش راني في ال portable ما نجمش نوريها لكم. Tu peux passer ton portable sur l'application، s'il te plaît؟ Ah ouais. Merci. C'est ça؟ Voilà, هاي l'application. Tu veux تبان؟ Non. Ouvre-la. Non, je le montre comme ça, كي دايرة هادي اللي فيها une carotte. C'est ça. Voilà. سموها Yuka، Yuka. Voilà. Oups. Voilà. تجو هنا كيما je vais approcher. تجو هنا pour scanner، هاي لهنا تضربوا هنا كيما هذا الكاطو اللي ناكله، غادي نسكاني باش نقول لكم لي يسمن ولا لا. Non، c'est comme ça، voilà. Pourquoi ça scanne pas؟ Ah، c'est bon. Voilà, ها scanné. ها ولا تكون biscuit soja orange 57 sur 100، bon. هي مكتوبة هنا bon، تشوفوا؟ راكم تشوفوا ولا لا؟ Ça se voit، on voit pas bien. Bon، ومن بعد يقول لكم شحال فيه الملح، شحال فيه le sel، شحال فيه كلشي، les calories، فيه كلشي، voilà. كيما غادي نسكاني واحد اخر تاع وليد، هذا تاع وليد، دوك تشوفوا واش غادي يدير لي. Pour sortir، j'arrive pas. Ça, c'est pour France. Donc, donc. Ah ouais, c'est déjà ma chaise. اولا هذا كاطو تاع وليد، ها غادي نسكانيه، عندكم 3 sur 100 mauvais، ça fait il fait grossir، ouais, le point rouge. راجلي يضحك عليا. Voilà، هذه هي pour l'application اللي تكون هنا في البلاد، ما على باليش تتمشى ولا لا، بصح هنايا تتمشى، حنا نديرو بها les courses. Sinon tiens، merci. Sinon تانيك باش تنقصوا غاية الريجيم ولا bon sport، دوك les salles de sport راهم بالعين، المشي ولا القضيان في الدار بزاف، والمشي مليح، حتى تتمشى 1 heure par jour، c'est bien، c'est trop bien، مليح بزاف بزاف بزاف، voilà. Bon، tu me donnes des conseils pour les femmes pour perdre du ventre؟ Parce que nous les femmes، c'est plus le ventre. Parce que mon mari، c'est un sportif. Cardio. Bon، cardio قال لكم cardio هي Vélo، course à pied. Voilà، c'est cardio، oui. Cardio هي تروحوا تتمشوا بالخف، ال vélo، course à pied، سباق à pied. Sinon pour la bouffe pour Ah, faut vraiment. Parce que j'avais dit, ah, ce que j'avais dit, genre, pour les femmes, nous, il faut manger juste midi des légumes avec. Non, le soir, légumes. Oui, mais si on, enfin, moi, quand j'étais moi après la grossesse. Non, le soir, légumes. Mais ces femmes, c'est pas comme toi, Karim, parce que toi, tu fais du sport. Hein. Ouais. C'est ça. Femme, elle reste à la maison, fait pas de sport. Il faut des légumes midi et soir, non? Ouais, si. Ouais. Voilà. Oh, la petite, on voit la petite. Cache-la avec ta tête. Alors, كما قلت لكم, sinon اللي يديروا النساء اللي دير sport, كما قال لكم, ياكلوا الروز à midi, le riz, des pâtes complètes. Non, les pâtes, pas trop. Pas trop les pâtes, pas trop les pâtes, le riz, mais le riz, le riz, voilà. Quoi d'autre? Enfin, pour les femmes qui font du sport, النساء اللي يديروا sport هادو, hein. Bah, après, tout ce qui est haricots verts, tout ce qui sont Oui, oui, j'avais déjà dit ça. Voilà, donc comme haricots verts. Qui est bon. Bah, quinoa, il n'y a pas au bled parce que moi, mes abonnés, c'est plus les filles du bled que ici. Ah, Alors, voilà, quinoa اللي شريت اللي يسكنوا هنايا, quinoa راكم sûrement تكونوا تعرفوا, تلقوه في ال rayon bio تاني مليح, ديروا سلاطه بال thon كاع, c'est bon, تغلو في الماء. Voilà, كيما قلت لكم, alors الخضره, كثروا من الخضره بزاف midi soir. النساء اللي راهم سمانات كيما كنت انا ويبغوا ينقصوا, à midi خضره كاع, الخضره الخضراء, الخضره الخضراء, des légumes verts avec viande blanche, escalope ولا même كفته معليش, ولا بيض مقلي تانيك, c'est protéines. بصح هادو les protéines اللحم كاع مش قاش تكثروا parce que ça fait grossir, كي تكثروا منها ça fait grossir. Et le soir des légumes, سلاطه تانيك, سلق, haricots verts, voilà, avec poisson تانيك, poisson ما تبقاش تكثروا, ولا سلاطه, راني قلت déjà سلاطه. Voilà. Sinon, t'as pas d'autres conseils? ما عندكش نصائح اخرى؟ نترجم لكم. T'as pas d'autres conseils pour les femmes surtout? Parce que nous, pour perdre du poids, c'est un peu compliqué, parce que الرجال بالخف ينقصوا, حنا النساء باش C'est principalement le cardio et la nourriture, hein. Voilà, قال لكم الماكله والمشي, المشي مليح بزاف. Voilà. Bon, voilà, j'espère que راكم فهمتوا شويه. خلوا لي في les commentaires راكم تعرفوا, باغي تعرفوا vraiment كي نطيب ماكلتي تاع الريجيم, نوري لكم, parce que باينه قلت لكم à la vapeur, مع بعد تفوتوها شويه زيت وزيت زيتون وشويه توم هكا والحرور, parce que الماكله تاع ال régime, c'est pas bon, mais bon, توالفوها مع الوقت توالفوا. Voilà, انا قلت لكم نقصت في 2 mois, نقصت واحد 20 كيلو, بصح كنت ندير régime sec, كنت مش غير حتى ولا يطيح, بصح نقصت. راني وريت لكم بصح كي وقفت نقص زعما غايه ها, parce que كنت تشوفوني كي وليت كي كنت تخلعوا تقولوا ماشي انا. Voilà, j'espère ما كثرتش عليكم الهضره بزاف, ما قلقتكمش. Voilà, bah voilà, c'est ça pour le régime, parce que قلتو لي بزاف على الريجيم. قلت لكم الا ما فهمتوش bien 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 وكم بغيتو تشوفوا vraiment كي نطيب, خلوا لي في les commentaires وندير لكم une vidéo نقول لكم vraiment كي نطيب. Mais normalement زعما c'est pas compliqué, mais معليش, c'est pas grave. Voilà les filles, merci pour tout, j'espère que راكم فهمتوا. نقول لكم تبقوا على خير, à la prochaine vidéo ان شاء الله, و bisous.